السلام عليكم البنات، كي دايرين؟ لاباس عليكم؟ مرحبا بكم عندي في قناتي. اليوم بغيت ندير واحد الحلوه سهله وبسيطه، غير من الصباح وتشهيت الحلوه وقلت بدات ندير واحد الحلوه ونديرها في القناه. ما فيهاش بزاف حاجه كثيره. هذه حلوه ديال الدراوش بحالي كما كنقول ديما. La simplicité, voilà. Bonjour les filles, je veux faire un vidéo très simple pour tout le monde, pour tous les ingrédients. On a tous les ingrédients dans la maison. Bah voilà. J'essaye de traduire en arabe et en français pour faire plaisir à tout le monde. Voilà. Donc il nous faut une pincée de sel. Voilà, une pincée de sel, l'arôme, vanille ou sachet si vous avez. Donc un verre d'eau très chaude, à peu près 150 millilitres. Voilà. Donc un demi-verre de l'huile tournesol, un zeste d'orange. Vous pouvez mettre aussi de citron si vous avez. Vous pouvez mettre l'arôme que vous voulez. Donc un verre de farine de 150, pareil comme celui-là, un verre et demi, et 2 sachets de levure chimique, un verre de sucre 150, pareil comme celui-là, un verre, et 4 œufs. Voilà, donc je vais le mettre dans ce plat de four là, et je vais séparer les œufs et le blanc à part. البنات اش خاصني 4 البيضات نخرجوهم بحرارة المطبخ كتشوفوا. كاس اونس ديال لا فارين، كاس د العنبه بحال كاس السكر، 2 خمارات د الحلوه، الماء غليان، كاس هذا الكاس بحال وهاد شويه ديال ما يكونش عامر كاع النص ديال الزيت ديال لو سيور. وعندي هنا واحد القشره ديال الليمون، تقدروا ديروا ديال الحامض وتقدروا تنسموه بالنكهات اللي بغيتو. هاد الحلوه قلت لكم سهله بسيطه، هاد المكونات تكون في جميع البيوت. فوالا voilà, j'ai séparé le blanc et le jaune, 4 œufs que j'ai séparé, les jaunes et les œufs. J'ai mis une pincée de sel de lait blanc, un verre de sucre que j'ai moitié. Voilà, et là je veux faire les blancs, et après je veux faire les œufs. Je mélange. البنات البيض فرقته، درت البيض هنا والصفر هنا، وداك السكر، الكاس السكر فرقته على النص، ودرت واحد شويه د الملحه، ودرت واحد المعلقه ديال فاني اغوم، فوالا. وغادي نطرب الابيض وغادي نرجع معكم. Là j'ai monté les blancs avec un demi-verre de sucre, l'arôme, là les jaunes d'œufs que j'ai monté avec un demi-verre de sucre, et un verre moitié que j'ai expliqué tout à l'heure, le zeste de l'orange, un verre d'eau, une pincée de sel. Et les filles, j'ai oublié de dire, vous pouvez utiliser un Yoplait nature, comme ça. Vous pouvez mettre ce que vous voulez. Moi j'utilise celui-là, il n'y a pas de sucre dedans. Voilà, j'utilise ici. Là ici, donc je mets la farine petit à petit, et à la fin je mets la levure chimique et je reviens envers vous. البنات البيضه هو طربته مع نص ديال السكر اللي درت هنا ودرت هنا، راه قلتها لكم قبيله. شويه الملحه، طربته مزيان. كتشوفوا هاد المرحله راه مهمه، راه كلشي كيعرفها، هادشي كنقولها غير للمبتدئات، البنات الصغار يلاه كيتعلموا. الصفر د البيض حتى هو طربته مع نص السكر، نص د الكاس ديال السكر، ودرت ليه داك القشره ديال الليمون، والماء ديال الماء غليان اللي درت واحد الكاس. وبقات لي دروكا غير دقيق كاس اونس، وهاد الخمارات غادي نديرهم في الاخر. ونسيت ما قلت لكم البنات، تقدروا ديروا هاد يوبلي ناتور مفيهش السكر، انا عزيز عليا كنديرو، تقدروا ديروا اللي بغيتو. انا غادي ندير هذا
وصافي غنرجع معاكم باش نطرب هذا الدقيق والخماره وغادي نرجع معاكم. Là, j'ai mélangé le blanc avec les jaunes et la farine et tout. Voilà, je l'ai mis dans ce plat-là, les filles. J'ai chemisé le plat avec... c'est obligé parce que parfois ça colle, donc c'est pas évident. Donc moi, je l'ai mis ça. J'ai tapoté un petit peu là pour que l'air sorte. Voilà, comme ça. Voilà. البنات انا درت الحلوه هنا، خلطت البيض والصفار ولا فارين داكشي ودرتو في هاد البلاصه الصغيره، ودرت ليه هاد الورقه ديال الفرن ديال الحلوه. هذه المرحله البنات مهمه باش ما تلصقش لكم الحلوه. بالنسبه للمبتدئات انا ديما كنفضل نديرها، بعد مرات كتلصقيا بعد مرات لا، دونك كنفضل نديرها هانتوما. وضربوا البلا هكا باش يخرج داك سميتو داك الريح، داكشي اللي كيبقى داك الهواء. فوالا، ودرت الفران على 180 درجه وخليوها يا البنات حتى تشموا الريحه، ما تحلوش الفور. بعض المرات كطرى ليا انا كنحل الفور وكتنزل ليا ديريكتومون جيسكا مانتنون باقي الان. Voilà, les filles, vous mettez le four à 180 degrés et laissez le gâteau jusqu'à ce que vous sentez l'odeur de gâteau. Vous ouvrez pas la porte parce que parfois ça descend. Le gâteau ça descend, ça m'a déjà arrivé. Voilà, vous laissez 35 jusqu'à 40, ça dépend le four que vous avez. Ben, on se retrouve tout à l'heure pour la présentation. البنات الحلوه هي خرجات وسقيتها بالشوكولات كما كتشوفوا، ها هي، درت لها الشوكولات فيرميسيل وزوقتها بهاد الحلوه التقاده باش نفرحوا الدراري ولادنا. وما تيبغيو هادشي سامبل وبسيط البنات، هادشي غير على خفله ودرتو. كنتمنى يعجبكم ونال يرضاكم، وشكرا. ما تنساوش ديروا ليا جيم، بارطاجيو مع الاهل ديالكم والاصدقاء ديالكم. والى الفيديو المقبل ان شاء الله. شكرا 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 شكرا.